کل سویر کو آخری آزان ہے جڑی علی امیر المومنین نے مسجد کوفہ دے اندر دتی. علی مولا دی عادت ہے فجر دی نماز خصوصا فجر دی آزان آپ نے. میں کل عرض کیتے علی علیہ السلام سحری تو پہلے افطاری دے ویلے اپنی شہادت دی خبر دے مڑ دے گھر دا ایک ماحول آ گیا وہ ایک خوف ہے تو ضرور ہا گیا لیکن جناب علی علیہ السلام جناب پہنچن تے آزان دیتی نے تے جناب علی علیہ السلام دی آزان گونجی ہے اون دے بعد آزان تو محسوس تھی رہا کہ علی دی آزان ہے آج درد کتنا ہے. دھیئیں سنیے رشتہ داریں سنیے یقیناً بہت بڑی مشکل والی گال ہے بہت بڑی اوکھی گال ہے جڑی برداشت کریں رہا لیکن یہ خاندان سارا مظلوم علی دا جرم ہوا جو علی عادل ہے علی دا جرم ہوا جو علی بہت بڑا عبادت گزار ہے علی مسکین یتیم دی مدد کرن والا اون علی دے نال اے سلوک پہ تھین دے کہ اون دے واسطے بندوبست پہ تھین دے جو کوئی ہووے جڑا علی کو مارے. قطام نا دی عورت ہے او بندوبست بھی کرنی ہے او ابن ملجم دے نال وعدہ کرنی ہے میں تیرے نال شادی کر گئے سا نوجوان ہوں میرا پیو مارا گیا میرا بھرا مارا گیا تو علی دے سر میں کو آنے علی دے سر دے سو دے چ وہ اپنا حق مہر پہ کریں میں حق مہر دے بچے یہ کچھ مطالبہ کرنیا جو علی دے سر آنے علی علیہ السلام نے آزان دیتی ہے کہ علی یہ جہاں آزان دیتی ہے ایک علی یہ جہاں کربلا یہ آزان دیتی ہے اے علی پہلا علی او علی اکبر لیکن تھوڑا جہاں فرق ضرور ہے این علی نے سحری کی تھی پانی پی تھے مظلومیت حالت ضرور ہا لیکن او علی ترائیدی ہیں لہو تسا او علی ترائیدی ہیں لہو مکہا لکو دک سہرا دے وچ ان دے پھپیاں موجود ہن ان دے بابا موجود ہن ان دے رشتہ دار موجود ہن انہی دے پہن جو این اکبر دی ہن اے آخری آزان این گھر دنال عجیب سلوک رہی ہے دو دفعہ بی بی کوفے آئیے دو دفعہ آئیے ایک بابے دی شاہیے چاہیے ایک مولا حسین دے کٹھے آئیے دو ہے دفعہ جنہیں واپس کہیے تو اجڑ کے گئیے جنہیں پہلی دفعہ واپس کہیے تو بابک مرا کے گئیے جنہیں دوجھی دفعہ کہیے تو بلکل اجڑ کے گئیے ہی واسطے بن کے اپنے اما دی قبر کو ان کے جنہ اللہ یا حس ایو کو جا کیا حس اما تا ہیک تازیانہ جھلیا ہا ساری زندگی تو تسبیح نہ پڑھ سکتی ہمیں تو روندی رہ گئی ہمیں ہن میری کانٹ کو دیکھ میں ہیک نہیں میں کئی تازیانہ جھلے دے رہی ہیں تو دربار اچھ گئیں تے کو جھڑکا ملیں میں جائے دربار اچھ گئیں تا میرے بھراد سر سامنے رکھیا ہا تے شرابی شراب بیٹھے پینے ہا میں کون جاہتے ہوتے خطبے دیونے پہ گئے عجیب رنگ کائنات دے اس گھر دا جتنا اے خدمت گزار ہا دنیا دا اتنوں تو ود کریں دے اندر تو ظلم تھیندہ رہ دے جنہ مولا علی کو گھن آئین نا گھر دے اندر گھر دے اندر آئین تے اون جاہ دے ہوتے حکیمیوں کو جاہ دے کہ جناب علی علیہ السلام نے جگر تک زہر دا اثر پہنچ چکے لہذا حسن مولا اگر تھی سکتے تھا ان کو کہ تھنڈا پانی پلاو یا تھی سکتے تھا ان کو تھنڈا کھیر جڑا او پلاو اجان انہیں آکھے آدھن کوفے تھا کہ گھر نہ ہا کوفے دی کو آبادی نہ ہی جائیں گھر تو کوئی مسکین ہا تھا پیالے کھیر گا دیا نہ ہا کوئی یتیم ہا تھا کوئی جیلہ کو جن کو برطن ملے انہیں پانی شربت کی دیا نہ ہا علی دے چارے پاسوں آکھنے دے کھائے گئے اساں کھیر حاضر کی دیکھنوں اساں پانی حاضر کی دیکھنوں میں دا مولا بے شک ترے جگر تک تا زہر دا اثر پہنچا ہو یہاں تو ساں پانی منگیا کوئی نہیں لیکن اتنے پیالے کٹھے تھی گئے اتنے یتیم کٹھے تھی گئے کاش او کربلا اچ دیکھو ہاں حسین دے چھوٹا لال چھ مہینے دا بچہ ہے پانی منگ دن لیکن لیمن والا کوئی نہیں حسین دے بچے کو
ਪਾਣੀ ਦਾ ਆਪਣੀ ਜਗ੍ਹਾ ਤੋਂ ਉੱਤੇ ਰਹਿ ਗਿਆ। ਹੁਸੈਨ ਦੇ ਬੱਚੇ ਕੋਈ ਹੋ ਜਾਂ ਤੀਰ ਲੱਗਦੇ ਜਾਂ ਤੀਰ ਦਾ ਵਜ਼ਨ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੇ, ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਸੂਮ ਦਾ ਵਜ਼ਨ ਥੋੜ੍ਹਾ ਹੁੰਦੇ। ਅਲਾ ਲਅਨਤੁਲਾਹ ਅਲਲ ਕੌਮ ਜ਼ਾਲਿਮੀਨ ਵਸਯਲਮ ਲਜ਼ੀਨਾ ਜ਼ਲਮੂ ਅਯਾ ਮੁਨਕਲਬੀਨ ਕਲਬੂਨ ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ ਵਅਲ ਮੁਹੰਮਦ। ਕਰੀਮ ਅੱਲਾਹ ਇਹ ਜ਼ਖਮੀ ਅਸਲ ਇਮਾਮ ਦਾ ਵਾਸਤਾ ਹੀ ਸਕ ਮੌਤ ਵੇਲੇ ਤੱਕ ਇਮਾਮ ਦੀ ਮੁਹੱਬਤ ਕਾਇਮ ਦਾਇਮ ਫਰਮਾ। ਕਰੀਮ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਔਲਾਦੇ ਕੋ ਸਾਡੇ ਨਸਲੇ ਕੋ ਅਲੀ ਦੇ ਅਲੀ ਦੀ ਔਲਾਦ ਦੀ ਮੁਹੱਬਤ ਹਮੇਸ਼ਾ ਕਾਇਮ ਦਾਇਮ ਫਰਮਾ। ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਸਾਡੇ ਕੋਲ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਆਮਾਲ, ਸਾਡੇ ਕੋਲ ਇੱਕੋ ਵਸੀਲਾ ਮੌਲਾ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਦੇ ਉਹਦੀ ਔਲਾਦ। ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਇਹਦਾ ਸਦਕਾ ਸਾਕੋ ਦੁਨੀਆ ਆਖਰ ਦੇ ਖੈਰ ਅਤਾ ਫਰਮਾ, ਸ਼ਰੇ ਦੁਨੀਆ ਆਖਰ ਤੋਂ ਮਹਫੂਜ਼ ਫਰਮਾ। ਕਰੀਮ ਅੱਲਾਹ ਅਸਾਂ ਹਾਜ਼ਰੀਨ ਦੇ ਹਾਲ ਦੇ ਰਹਿਮ ਦੇ ਕਰਮ ਫਰਮਾ। ਪਰਵਰਦਿਗਾਰ ਸਾਕੋ ਆਪਣੀ ਇਬਾਦਤ ਅਤੇ ਬੰਦਗੀ ਦੀ ਤੌਫੀਕ ਅਤਾ ਫਰਮਾ। ਯਕੀਨਨ ਇਨਸਾਨੀਅਤ ਫਖਰ ਹੀ ਹੋਏ ਜੇ ਇਨਸਾਨ ਸਜਦਾ ਰੇਜ਼ ਹੋਵੇ। ਮੇਰਾ ਅੱਲਾਹ ਸਾਕੋ ਆਪਣੀ ਇਨਸਾਨੀਅਤ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਕਰੀਮ ਅੱਲਾਹ ਆਲੇ ਬੈਤ ਅਤਹਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਅਜ਼ਮਤ ਸਦਕਾ ਸਰੀ ਇਸ ਮਸਜਿਦ ਕੋ ਮਦਰਸੇ ਕੋ ਤਾ ਕਿਆਮਤ ਆਬਾਦ ਫਰਮਾ। ਮੁਆਮਿਨੀਨ ਦੇ ਹਾਲ ਦੇ ਰਹਿਮ ਕਰਮ ਫਰਮਾ। ਸਭ ਦੇ ਰਿਜ਼ਕ ਹਲਾਲ ਵਿੱਚ ਬਰਕਤ ਵਸਤ ਅਤਾ ਫਰਮਾ। ਖੈਰ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਨਸੀਬ ਫਰਮਾ, ਸ਼ਰੇ ਦੁਨੀਆ ਆਖਰਤ ਮਹਫੂਜ਼ ਫਰਮਾ। ਆਲੇ ਬੈਤ ਅਤਹਾਰ ਦਾ ਸਦਕਾ ਸਭ ਦੇ ਮਰਹੂਮੀਨ ਮਰਹੂਮਾਤ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ। ਕਾਇਨਾਤ ਦੇ ਕੁੱਲ ਮੋਮਿਨ ਮੋਮਿਨਾਤ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ, ਖਸੂਸਨ ਸਾਡੇ ਹੱਕਦਾਰਿਆਂ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਅਹਲੇ ਬੈਤ ਅਤਹਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵ ਅਜ਼ਮਤ ਦਾ ਸਦਕਾ ਬੀਮਾਰ ਮੋਮਿਨ ਮੋਮਿਨਾਤ ਕੋ ਸ਼ਿਫਾਏ ਕਾਮਿਲ ਆਜਲ ਅਤਾ ਫਰਮਾ। ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਲ ਮੋਮਿਨ ਦੇ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਬਰਤਰਫ ਫਰਮਾ, ਜਿਤਨੇ ਮੁਸ਼ਕਲਾਂ ਚੰਨ ਮੁਸ਼ਕਲਾਂ ਆਸਾਨ ਫਰਮਾ। ਅੱਲਾ ਅਹਲੇ ਬੈਤ ਅਤਹਾਰ ਦੀ ਇੱਜ਼ਤ ਵ ਅਜ਼ਮਤ ਦਾ ਸਦਕਾ ਮੁਹਿੰਮਾਂ ਅਤੇ ਦੀਨੀ ਦੁਨਿਆਵੀ ਕਾਮਯਾਬੀ ਕਾਮਰਾਨੀ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਕਰੀਮ ਅੱਲਾ ਜਿਤਨੇ ਮੋਮਿਨ ਮੋਮਿਨਾਤ ਦੇ ਦੁਈ ਜ਼ਿੰਮੇ ਹਨ ਆਪਣੇ ਬਾਰਗਾਹ ਕਬੂਲ ਦੇ ਮਨਜ਼ੂਰ ਫਰਮਾ। ਬੇ ਔਲਾਦ ਮੁਸਾਹਿਬ ਔਲਾਦ ਫਰਮਾ, ਨਰੀਨਾ ਔਲਾਦ ਖਾਹਿਸ਼ਮੰਦੇ ਕੋ ਨੇਕ ਨਰੀਨਾ ਔਲਾਦ ਅਤਾ ਫਰਮਾ। ਹਾਦੀ ਬਰਹਕ ਤੇ ਜ਼ਹੂਰ ਤਾਜੀਲ ਫਰਮਾ, ਹਕੀਕੀ ਜ਼ਿਆਰਤ ਤੋਂ ਮੁਸ਼ਰਫ ਫਰਮਾ। ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਦੀ ਖੈਰ ਫਰਮਾ, ਮੁਲਕ ਪਾਕਿਸਤਾਨ ਕੋ ਅਮਨ ਸਲਾਮਤੀ ਇਸਤਿਹਕਾਮ ਨਸੀਬ ਫਰਮਾ। ਆਜ਼ਾਦਾਰੀ ਮਜ਼ਲੂਮ ਕਰਬਲਾ, ਆਜ਼ਾਦਾਰੀ ਮੌਲਾ ਅਲੀ ਅਲੈਹਿ ਸਲਾਮ ਦਾ ਤਹੱਫਜ਼ ਫਰਮਾ। ਰੱਬਨਾ ਤਕੱਬਲ ਮਿੰਨਾ ਇਨਕਾ ਅੰਤਸ ਸਮੀਉ ਅਲਿਮ ਬਿਜਾਹ ਮੁਹੰਮਦ ਵਅਲ ਆਲਿ ਤਾਹਿਰੀਨ। ਅੱਲਾਹੁਮਾ ਸੱਲ ਅਲਾ ਮੁਹੰਮਦ।